بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدارک، ننا کوشش ءِ کہ نن تینا ادیب، شاعر، سیاستدان اور زندگی نا ہر شعبہ نا بندغ آتے اور خاص کر لائخ آ بندغ آتے داڑے بٹنگن، نم تون درستی راستی کرفن تا اور اوفتتون ہیت و گپ کین۔ اینو اسہ ہندنو متنازعہ ءُ شخصیت اس کہ ہرا لسانیات نا حوالہ ٹی، قومیت نا حوالہ ٹی دا خاطران متنازعہ ءِ کہ پائے او بلوچ آتے منپک یا براہوئی قومیت نا ہیت ءِ کیک۔ اسہ ماہر لسانیات اسے، سندھ اٹ تولک اور بھاز آتا پاننگ ءِ کہ براہوئیک بلوچستان اٹی تینے بلوچ پارہ اور ہراکہ سندھ اٹی او براہوئیک، اوفتے مخلوق بروہی پائک۔ آیا دا بروہی یا براہوئی یا براہوئی زبان یا براہوئی قوم، دا حوالہ ٹی ہم ہیت و گپ مریک۔ اور بلوچ نا حوالہ ٹی اوفتا انت نظریہ ءِ، انتئے منپسہ؟ دا خاطران کہ سیاسی حوالہ ٹی اگر نن ہیت کین بلوچستان نا، تو داڑے اگر براہوئیک جتا مسر تو بلوچستان نا ہمو بلوچ آبادی اونا زی آ اثر تمک۔ آیا دا سیاسی ءُ نعرہ سے یا لسانی ءُ، یا داڑان انت فرق تمک؟ دا حوالہ ٹی نن اینو بسونن سندھ ٹی، ڈاکٹر نذیر شاکر صاحب تون تولوکن، اوڑتون دا حوالہ ٹی نن ہیت و گپ کینہ۔ خواجہ نذیر شاکر صاحب، نن نمے بخیر اٹ پانہ۔ بخیر جوڑ۔ اول تو ای نما شکریہ ادا کیوہ، نما چینل نا بھی شکریہ ادا کیوہ کہ نم داڑے بسرے، کنے عزت تسرے۔ اور کنے کہ ارے بندغ تا مون آ تینا خیالات ءِ ظاہر کننگ نا موقع فراہم کرے، نما بھاز بھاز مہربانی۔ نما شخصیت متنازع دا خاطر نی پاوہ کہ بھاز آک پارہ کہ نم نفرت پھیلائفنگ اٹی، ہرا کہ اسہ ادیب اس یا شاعر اس یا دانشور اس، او نفرت آن بھاز مر ءِ۔ لیکن دا دلیل ءِ مخلوق ہرا بیس آ پائے، نے تو کیک یا نے پائے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بھلا ہیت دادے کہ ای سیاستدان اس افٹ۔ جا۔ ای علم ادب نا بندغ اسے اٹ۔ ای علم ادب نا تحت بشریات ءِ، لسانیات ءِ، تاریخ ءِ، سماجیات ءِ، آرکیالوجی، دا کل ءِ ہرسہ اسہ گڑاس کہ ارے، مطلب ہراکہ تحقیق نا بنیاد آ مونا بریک، ای ہمونا رد اٹ تینا تناظر ٹی ہیت ءِ کیوہ۔ جی۔ داسہ اوٹی بھاز آ بندغ آک ہندنو ارے، قومی فرقہ ارے یا سیاسی فرقہ ارے، اوتا سیاسی مفادات ءِ یعنی نقصان رسینگک، تو ہمونا وجہ غان کہ ارے تینا مخالف ءِ ہراڑان کہ اوتے نقصان سیاسی رسینگک، او ایلو بندغ ءِ متضاد جوڑ کننگ کے اونا زی آ الزام بازی کیرہ یا پین کیرہ۔ باقی راست سوال بلوچستان نا بندغ آک کنا کہ ارے جند ئنا ءُ، بالکل ہر قوم کہ ارے کنا نظر ٹی کہ ارے اہم ءِ، اور دا قرآن شریف ٹی ارے کہ اللہ نا فرمائفینے کہ بھائی ہر بندغ کہ ارے قوم ءِ تینا زبان، تینا تشخص ءِ تسونٹ۔ داسہ اگر کس سیاسی حوالہ اٹ، کس قوم، کس زبان اسے نا سیاسی تشخص ءِ، قومی تشخص ءِ ختم کیک اور اوڑکہ تینا سیاسی مفاد کن او تینا انت ٹی کیک اور اونا ہچو حیثیت اس تخپک، تو داٹی کہ ارے اسہ قوم اسے نا آہا، بلکہ ہندن سمجھہ کہ اسہ متکنو 10، 15 ہزار سال متکنو قوم اسے، زبان اسے نا ہرا تشخص ارے او ختم مننگ ٹی ءِ۔ دا سیاسی حوالہ کہ سیاست کہ ارے، کنا نظر ٹی کہ ارے بھاز داسہ کہ ارے خرابو گڑاسے۔ مالو کہ اسکہ عوامی خدمت اسکہ، داسہ کہ ارے منو تینا سیاسی مفاد ءِ پورو کننگ نا پن ءِ۔ مطلب راجہ ڈاہر کہ ارے تینا سیاست ءِ بچفنگ کہ، حکومت ءِ بچفنگ کن تینا ایڑ تو برام کرے۔ ہندن کرے، اورنگزیب کرے، تینا ایلم ءِ کرے، تینا حکومت کن کرے، دارا شکوہ ءِ کھسفے۔ ہندن بھاز آ ہزار آ مثال آک تاریخ نا تہٹی اریر کہ تینا سیاسی مفاد ءِ حاصل کننگ کہ تینا جان و جگر، تینا دتر ءِ کرے تھڑینو۔ تو دا تو اسہ بلوچستان نا تہٹی مسئلہ ہندادے کہ براہوئی کل بلوچستان ءِ۔ دا کہ بلوچ، بلوچستانی ءِ۔ ہر کس کہ ارے تینا پرشین مرے، بلوچ مرے، براہوئی مرے، سندھی مرے، دا کل کہ ارے یا پشتون آ مرے، کل بلوچستانی ءِ، بلوچ افر۔ دا کہ براہوئی نا تشخص ءِ ختم کننگک، اوٹی کرے اوتا صرف سیاسی مقصد ءِ، پین ہچ اف۔ دا کہ ارے سیاسی اسہ نظریہ اس پاس تہ یا اسہ سیاسی مفاد اس پاس تہ۔ براہوئی کہ ارے اسہ قدیم ءُ قوم اسے۔ ہندن سمجھہ کہ 15 ہزار ای پاوہ نا پین بڑزا مننگ کیک، انتئے کہ دا ایلامائٹ نا اعلامیہ ٹی کہ ارے ہراکہ پوسکن آ تحقیق او تقریباً 4-5 ہزار ڈیوڈ میکرون پیش کرینے، پر داسہ نا تحقیق او تقریباً 20 آن 25 ہزار سال مست کہ ارے ایران ٹی بسر پروٹو دراوڑ آک، اوڑان پد کہ ارے ولدا اوہان گڑاس ہموڑے بسر، 70-80 پرسینٹ موجود ہرا مشک براہوئی اوتیٹی بسر۔